السلام علیکم ورحمۃ اللہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في ان يدع طعامه وشرابه. فرمائنی علیہ الصلاة والسلام گشتا مردم که دروغا یلونکا و دروغ سرا عمل یلونکا گوڑا اللہ ای شدیگی و ای تنیکی حاجت نی چه روچگی اللہ فرض کتا ہنچم پی سرا ذکر کتگا یک مزنی حکمتی وستا تاکہ شما پہریزگار ببے تاکہ تقوادار ببے آ مردم کہ وہ تی زبان نسنبالی آ تی دروگا یلو نکان دروگ سرا عمل یلو نکان تے اللہ تی شدیگی و تنیگی حاجت نی گڑا روچگی مارا ہمی سکاری نی کہ موتی زبان بسنبالیں چا زایا چا بدی حبرا چا دروگا چا منافقیا چا گیبتا ای چیزاں بائدے انسان و ترا بسنبالی. دیکھیں ایک حدیث یا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی الصیام جنہ فلا يرفث ولا يجهل فإن امرؤ سابه أو شاتمه فليقل إني امرؤ صائم. فرمائنی علیہ الصلاة والسلام گشتر روچگی یک ستری بزن ستری ترا اندیم کنتی چا گناہ نیلی و ترا اندیم کنتی چا اللہ عذاباں دوزہ عذاباں. فرمائنی فلا يرفث ابدیں حبر مکنتے بدیں الفاظ مگشی زا بد گیبت مردمان باپشتا حبر مردمان بہتام جنگ ولا یجہل جاہلان عمل مکنتے بزا مردمان کو میڑاگ مشکلاتان پیدا کنگ آواز برز کنگ جاک کنگ ای چیز بائدے روچگی مردم ای چیزا مکہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی ادا فرمائنی علیہ الصلاة والسلام فإن امرؤ سابه أو شاتمه فليقل إني امرؤ او انی صائم. گوشتا اگا کسی ترا بد گو اگا کسی ترا زادہ تو روچگے ای زائے جواب زا مدے ای بدی جواب بدی مدے ان تو بگشی انی صائم دورندہ تو بگو من روچگا من تی دولی بزن بدی حبر گوشت نکنا من ترا زادات نکنا من روچگا موت زبانہ سنبالا. گوڑا روچگی یک عبادتی عظیمی اور روچگی مارا ہمیں سکارینی کہ موتی زبانہ بسنبالی چا دروگا چا گیبتا چا زایا چا بہتاما چا منافقیا حبر برگ آرگا روچگی انسانا چا ای چیزا پہریزی و سکاری نت آیا کہ وہ تی زبانہ بسنبالی. اللہ سبحانہ وتعالی فرمائنی ما يلفظ من قول الا لديه رقیب عتید. ہرچ لفظی ہرچ حبری تی زبان در کے الکگ بیتے تی سرا پرشتہ یہ لکھن تو ملائکت آئیے لکھن تے اگر شر حبران نیک حبران تی ثوابانی شاہیما میزان بیان قیامت روچا اگر بدی حبران تو مردمانی گیبت کتا مردم بہتام جتا مردم زاد آتگا گڑا تی گناہانی شاہیما بیان تے مردم اتارا بسنبالیتے خاصتا روچگی حالتا و مدام وہ تی زبانہ بسنبال چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثات کا گشتے گیشتر مردم جہنم داخل با وہ تی زبان وجہا پلانیہ گیبت کنے پلانیہ بہتام جنے پلانیہ پشتا دروگ بندے منافقی کنے حبر برے کارے مردمان جنگ دے گوڑا ای جاگا دوزہ ہی ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثات کا